هلو اسلام عليڪم ياري مدد فرينڊ سڀ ڪيئن آهيو ٺيڪ آهيو اميد ته خوش هوندو فرينڊس مان هاڻي هاڻي پروگرام تان موٽي آيان ته مان چيو هڪڙو ننڍڙو ويڊيو ٿي وڃي توهان جي لاء به ۽ جيڪي جيڪي غلط ڪمينٽس ڏيندا آهن انهن لاء به فرينڊس مان انهن کي رڪويسٽ ٿي ڪيان ۽ انهن کي اپيل ٿي ڪيان ته ڪنهن کي غلط ڪمينٽس نه ڏين سٺي ڳالهه نه آهي انهي مان خون خرابو به ٿي سگهي ٿو، وڏو جهڳڙو به ٿي سگهي ٿو، پوليس تائين ڳالهه وڃي سگهي ٿي، وڏيرن تائين به ڳالهه وڃي سگهي ٿي. ائين نه ڪرڻ سٺي ڳالهه ناهي. ڪير ڪيڏو به ڪنو هجي ان کي ڪنو نه چون، ڪير ڪيڏو به بيسرو هجي ان کي بيسرو نه چون، صحيح ناهي، سٺي ڳالهه ناهي، ڪنهن کي غلط چوڻ صحيح ناهي، سٺي ڳالهه ناهي. ائين نه ڪيو، ائين نه ڪيو، سٺا ماڻهو ٿيو، سنڌ ۾ رهو ٿا، سنڌي ٿي ڏيکاريو، بائيڪاٽ تي انسان ٿي ڏيکاريو، ماڻهو ٿي ڏيکاريو، مرد ٿي ڏيکاريو، ڪنهن کي غلط ڪمينٽس نه ڏيو. سٺي ڳالهه ناهي ڪنهن کي غلط ڪمينٽس ڏيڻ سان ڪجهه به ٿي سگهي ٿو ڪير ڪنهن کان ڏاڍو ناهي نه ڪو توهان اسان کان ڏاڍا آهيو نه ڪو اسان توهان کان ڏاڍو آهيون ڏاڍو جيڪو به آهي رب جي ذات آهي ٻيو ڪير به ڏاڍو ناهي رب ئي ڏاڍو آهي انسان انسان کان ڏاڍو ناهي چوندا آهن نه اسان جيڪي به انسان آهيون نه اسان جون ڳالهيون رهنديون اسان جا نالا رهندا ٻيو ڪجهه به نه رهندو ڪجهه به نه رهندو. ڳالهيون ۽ نالا ئي رهندا اسان جا. ان ڪري اسان ڪو سٺو ڪم ڪنداسين ته ماڻهو چوندا هنن ابا فلاڻو ماڻهو هيو هن جو ڏاڍو ڏاڍو سٺو ڪم هيو هن ڏاڍو ڀلو ڪم ڪيو ۽ اسان ڪنهن جي گلا ڪنداسين ڪنهن کي غلط ڪمينٽس ڏينداسين ته ماڻهو چوندا اهو ڪنو ماڻهو هيو سٺو ٿو مري ويو سٺو ٿو مري ويو ڀلو ٿيو ته مري ويو هن دنيا مان هليو ويو سٺو ٿيو هن سان ڀلو ٿيو ائين نه ڪيو ڪنهن کي غلط ڪمينٽس نه ڏيو ڪنهن کي به نه ڏيو مون کي به نه ڏيو ٻين کي به نه ڏيو ۽ جيڪي منهنجا فرينڊ آهيو مان توهان کي به اپيل ٿي ڪيان توهان ته هونئن به سٺا آهيو جيڪي منهنجا فرينڊ آهيو تمام سٺا آهيو ڪنهن کي غلط ڪمينٽس نه آهيو ڏيندا پر وري به مان توهان کي اپيل ٿي ڪيان ته ڪنهن جي I D search ڪري ڪنهن جي I D search ڪري انهن کي غلط ڪمينٽس ڪڏهن به نه ڏجو مان توهان کي به اپيل ٿي ڪيان ۽ توهان کي ڳالهه سٺي سمجهايان ٿي، ڀلي ڳالهه سمجهايان ٿي ته انهي مان ڪجهه به ٿيندو، جهڳڙا به ٿي سگهن ٿا، خون خرابي به خرابا به ٿي سگهن ٿا، سڀ ڪجهه ٿي سگهي ٿو، چوندا آهن نه ته ٿوري ڳالهه مان گهڻي ڳالهه ٿي ويندي آهي، ان ڪري مان توهان سڀني کي اپيل ٿي ڪيان ته ڪنهن کي غلط ڪمينٽس نه ڏيو ۽ ڪنهن جي I D ۾ وڃي ان کي غلط ڪمينٽس نه ڏيو ته توهان سٺا نه آهيو ڀلي اهو سٺو هجي نه هجي توهان ان کي چئو توهان سٺا آهيو هن جو آواز ڪيڏو به خراب هجي توهان هن کي چئو توهان جو آواز ڏاڍو سٺو آهي توهان جو آواز ڏاڍو ڀلو آهي ته هو توهان کي سٺو سمجهندا ڀلو سمجهندا چوندا ڏسو ڪيڏو ڀلو اسان ڪيڏا به ڪيڏو به ڪنا آهيون آواز ڪيڏو بي سرو آهي پر هو اڳي اسان کي ڪيڏو سٺو پيا سمجهن ڪيڏو ڀلو پيا سمجهن ته انهن کي خوشي ٿيندي مون کي به خوشي ٿيندي ٻين کي به خوشي ٿيندي سڀن کي خوشي ٿيندي توهان جيڏي سٺي ڪمينٽس ڏيندو تيڏو سٺو ٿيندو ڀلو ٿيندو ائين نه ڪيو ائين نه ڪيو سٺا ٿيو ڀلا ٿيو ان ڪري مان توهان جي لاء ننڍڙو ويڊيو ٺاهيو آهي ۽ منهنجي فرينڊن کي جيڪي منهنجا فرينڊ آهن نه انهن کي مان اپيل ٿي ڪيان ۽ رڪويسٽ ٿي ڪيان گذارش گذارش ٿي ڪيان ته هي منهنجو جيڪو ويڊيو آهي نه يوٽيوب تائين يوٽيوب تائين نيٽ تائين هر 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 نيٽ تي هر نيٽ تي ڦهلايو وڃي ۽ هر هنڌ هر هڪ فيس بڪ تي هي منهنجو ويڊيو ڇڏيو وڃي ۽ جيڪي غلط ڪمينٽس ڏين ٿا انهن لاء خاص خاص انهن لاء ۽ جيڪي منهنجا فرينڊ آهن مونکي انهن ۾ اميد آهي ته هي منهنجو ويڊيو هر هنڌ شيئر ڪندا هر هنڌ شيئر ڪندا ۽ مونکي اميد آهي ته هي منهنجو هر هنڌ ويڊيو ويندو ۽ جيڪي سٺا ماڻهو هوندا سمجهي ويندا ۽ جيڪي سٺا نه هوندا اهي نه سمجهندا. هي منهنجو ويڊيو هيو ننڍڙو سٺو جي توهان کي صحيح لڳو هجي ته مونکي ڪمينٽس ڪجو جي توهان کي صحيح نه لڳو هجي ته مونکي معاف ڪجو الله توهان کي به خوش ڪندو مونکي به خوش ڪندو سنڌ سلامت ساٿ سلامت الله حافظ.